السلام علیکم مارکا، میں امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو۔ اساں کل لاہور ڳئے ہیں تے بابا ݙسیسی کیویں کیویں تھئے۔ مارکا ڳالھ ہے ایویں، اساں جیڑھے نا کل نا پرسوں لاہور پہنچ ڳئے سے اللہ دے حکم نال تے تہاݙے دعاواں دا صدقہ۔ جیڑھے جیڑھے اویس ملک کوں دعائیں ݙیندے پئن، اللہ انہاں تے راضی ہووے، اللہ انہاں کوں ٻہوں ݙیوے، یا جیڑھے وی اویس ملک دا علاج دا سہولت ݙیندے پئن، اللہ اوندے کاروبار وچ برکت پاوے۔ اساں ایں مدت یا ایں نوبت دے اساں ہاس نا، ہک میں ہامی، ہک میݙے نال ٻیا ونڄݨ والا بندہ ہا، جیڑھا او وی ایندے نال مطلب کہ رنگیا ڳئے۔ اساں کل پی کے ایل آئی، لالا شفقت ہے فیکٹری مالک، اللہ اوندے کاروبار وچ برکت پاوے۔ تے ہݨ تقریباً ٹائم ہے صبح دا 7 دا۔ اساں سارے جاڳے ٻیٹھے، لالا شفقت دی فیکٹری ویسوں، اے شفقت بھائی the quarter ہے، جتھاں اساں رہندے پئے ہیں۔ اے خالد میݙے نال ہے۔ تے مدنی، اے اعجاز، اعجاز ہوندے۔ اے اعجاز بھائی ہے، ایندا بیٹا ہے تھیلیسیمیا میجر دا۔ اے میݙا بیٹا ہے اویس ملک، اے تھیلیسیمیا میجر، انہاں کوں بلڈ لڳدے ہر 20 ݙینہاں بعد۔ اے تقریباً ہر ڳالھ، ایں ڳالھ دا ہر بندے کوں پتہ ہوسی۔ تے ہݨ اوندے کوارٹر اچ ہیں، اوندے بعد ویسوں فیکٹری، اتھاں ناشتہ کرویسی، ناشتہ کرا کے بس سارے نال شودا ویندے۔ اوندا کاروبار، اوندا حساب کتاب اگر اساں ݙیکھوں یا تساں ݙیکھو، تہاکوں ݙکھایا ونڄے، تساں آکھسو یار، اتنا مصروف بندہ، اوندا ایݙا کاروبار، 40 بندہ اوندے کول کم کریندا پئے تے اے تہاݙے نال کݙاں ویندا ہوسی؟ یا تہاݙے نال اوکوں صرف انسانیت دا، ساݙے نال ڄاݨ پچھاݨ صرف جیویں تساں ساکوں ݙیہدے ٻیٹھے فیس بک دے اتوں، اوندی وی فیس بک دے اتے ہئی، باقی ساکوں او نہیں ڄاݨدا۔ تے کل دا جیڑھا ساݙا پراسیس گزرے تے کل والا حال احوال ݙیوں۔ کل اساں پی کے ایل آئی پہنچ ڳئے ہیں ہسپتال۔ ہسپتال تاں ٻہوں وݙے، ٻہوں وݙے، لیکن میں مڈل 9 تک پڑھا ہویا، ولا چھوڑ ݙتی ہے، مطلب کہ ایہو جیہا حساب کتاب غربت دا کہ پچھوں نظام بابے دا ٻانہہ ٻیلی تھیوݨا پئے ڳیا۔ تے اوندے بعد بس دیہات دے وچ ایہو جیہا پڑھائی دا ماحول ہوندا کوئی نہیں، دیہات تے سارا گھر ہے۔ تے میݙی وی عقل نہیں کم کریندا، سمجھ میݙی رک ویندی بھئی کتھاں آئے ہیں، کتھاں رکے ہیں۔ لفٹ تے چڑھوں ہا، نہیں پتہ لڳدا، او لہندے بعد اتھائیں، ایویں لڳدا اتھائیں گھما کے اتھائیں ولا کھڑے۔ میں نا سارے بچیاں چڑھائے نا، آہدے نا کہ بابا، توں جیڑھے نا اتھائیں تاں سب کھڑا ݙتے۔ میں کہا، نہ بابا، اے 1 نمبر چڑھیا سے، 20 نمبر تے آ ڳئے ہیں۔ اے لہذا اساں وت اتھوں مطلب بندے بندے کن پچھوں، او پتہ انہاں کوں لڳ ڳئے، بالکل زیرو بندے، انہاں کوں نہیں سمجھ لڳدی۔ اتھاں ڈاکٹر صاحب کن پہنچ ڳئے، ہک جا تے بھیڄے نے، اتھاں اوندا پراسیس تھئے، ٻئی جا ڳئے ہیں، اتھاں پراسیس تھئے۔ خیر، اوکوں ݙوجھے ڈاکٹر کوں پتہ لڳ ڳئے بھئی اے بندے نویں، انہاں بالکل ساݙے نال بندہ رکھے۔ یار، انہاں کوں فلانی جا گھن ونڄ، فلانی جا گھن ونڄ۔ حتیٰ کہ ساکوں باتھ روم دا پتہ ہی کون ہا بھئی کتھاں ہے، تے ولا جتھاں اساں کھڑے ہیں، اتھاں کیڑھے ولسوں تے کیویں ولسوں۔ اساں اتنا حساب کتاب دا ساکوں نہ پتہ۔ ٻہوں وݙا پی کے ایل ہسپتال ہے، ساݙی سوچ توں ودھ ہے۔ اتھاں ڈاکٹر صاحب کول اساں پہنچ ڳئے ہیں۔ ڈاکٹر صاحب اوں ساریاں سدھیاں تے ساریاں کھریاں کیتن۔ پہلے لوکاں دے ڳالھیں ہن، لوکاں دے جیویں ڳالھیں جیویں سݨی سݨائی ہئی، اوں اساں تہاکوں ݙسیندے رہ ڳئے، حال احوال تہاݙے کریندے رہ ڳئے، تہاݙے نال اساں اٹیچ رہ ڳئے۔ تے ہݨ جیڑھی خود میں اپݨے کناں نال سݨی ٻیٹھاں تے اکھیں نال ڈاکٹر صاحب کوں ݙٹھی ٻیٹھاں، اوں سارا حال احوال ݙتے، او میں تہاݙے کوں شیئر کریندا پیاں۔ جیڑھے لوک ساݙی تانگھ وچ یا ساݙے ایندے وچ کھڑے وے، او ویڈیو کوں ضرور ݙیکھسو، بھئی جیڑھا 40% بندہ کھڑے نا، بھئی اویس ملک دا بون میرو تھی ونڄے، پچھے اساں کرویسوں۔ اوں بالکل کھرے رہسن، انہاں آکھیا کاکا ہک تاں ایندا 2 مہینے جیویں فصل کوں تیاری تھیندی ہے، 2 مہینے فصل دی تیاری تھیسی۔ یا خلیل ایہو کرا، مدنی اللہ کر، آرام کر میں تساں۔ ٹھیک ہے، اوندی فصل دی تیاری تھیسی، ولا او کٹیسوں۔ جیڑھی تساں پشاور دوائی کھویندے وے، خدارا، خدارا، اے بچے نال ظلم نہ کرو۔ اے پشاور دوائی تساں بالکل نہ کھواؤ، کہیں کوں وی، کہیں بچے کوں نہ کھواؤ، ظلم کریندے وے۔ اساں جیڑھی دوائی کھویسوں، ولا دستی کڈھ ݙیسوں۔ اے ہر بندے دے وچ بون میرو پاتا ہے ویندا۔ بون میرو ٹرانسپلانٹ بعد ہی کرݨا پوندا ہے، بون میرو پاتا ہے ویندا۔ ہݨ ایندے وچ وی شاہ زیب جیڑھا میݙے نال بچہ ڳیا ودے یا اویس ملک دے وچ وی بون میرو ہے پیا، پہلے دے وچ موجود ہے۔ اے بون میرو ختم کریسوں، کیموتھراپی تھیسی انہاں دی۔ تاں اے ختم تھی ویسی، ولا ایندا پراسیس ہے 40 ݙینہہ ہسپتال دے وچ رہسی، 40 ݙینہاں دے درمیان جیڑھا ایندے نال بندہ ایڈمٹ تھیسی، جیویں اے ایڈمٹ تھیسی، اونویں بندہ ٻیا نال ایڈمٹ تھیسی تے تھیسی وی زنانی ایڈمٹ۔ ٹھیک ہے، او 40 ݙینہاں بعد جیڑھے اتھوں نکلسی، 6 مہینے گھٹ توں گھٹ تے پورا سال۔ او اتھیں لاہور دے وچ رہسی، جیڑھا ایٹ اے ٹائم کہیں ویلے 10 ݙیہاڑاں بعد، 2 ݙیہاڑاں بعد، 3 ݙیہاڑاں بعد انہاں کوں فون کریسن تے بھئی اویس ملک دی حالت ݙے ونڄو۔ تساں ایکوں جیڑھا سیم تے کوشش کرݨی ہے، مطلب اتھاں جیڑھا کمرہ گھنسو، اتھاں ٻیا بندہ نہ ہووے تے ہوسی ہک ادھا بندہ، جو ساری فیملی بندہ افورڈ نہیں کر سڳدا نا۔ ولا اتھاں سال رہسی، اوندے بعد ساکوں ݙیسن اجازت، اساں ویسوں گھر، گھر ونڄ کے اپݨا او تھیسی۔ ایندی وت اتھاں کیئر تھیسی گھٹ توں گھٹ 1.5 سال، نہیں تاں 2 سال، جیویں ڈاکٹر صاحب ݙسائے، جیڑھی اساں اپݨے اکھیں نال ݙیکھ کے تے سݨی بیٹھے ہیں، میں خود سݨی بیٹھا۔ تے اوندے وچ ساکوں ولا اتھاں ہک علیحدہ کمرہ ݙیوݨا پوسی، موبائل ہووے، ٹی وی ہووے، اوندے ریال لڳا بیٹھا سی اویس ملک۔ تے ایندا 1.5 سال بعد ولا ایندی ویکسین، جیویں ٻچہ ڄمدا ہے تے اوندی مہینے 2، 3 سال دی ایندی اوویں ویکسین تھیسی۔ پچھے بالکل فٹ آن تھیسی، زیرو آن تھیسی۔ ٻیا تہاݙا ہک سوال ہوسی تے ہے وی سی لوکاں دا جیڑھے ݙر توں عوام کھڑی ہے کہ اوکھا یا سوکھا ہے۔ اوکھ سوکھ تہاݙے سامݨے ہے، تقریباً 2 توں 2.5 سالاں the process ہے۔ ایندے وچ او تساں اپݨا حساب کتاب ݙیکھ گھنسو۔ باقی جیڑھا ایندا نقصان فائدے والی ڳالھ ہے، انہاں آکھیا ایندا جیڑھا ہے اپݨا جیڑھا بون میرو ݙیسی، اوکوں تاں اساں نشہ ݙے کے اوندا ٹیکہ ہے کڈھسوں تے ولا اوندی تھیلی بݨیسوں خون دی، او ساݙا اپݨا سسٹم ہے، اوکوں پتہ کوئی نہ لڳسی۔ ہک ݙینہوار او آسی، اوکوں ایڈمٹ نہ کریسوں زیادہ۔ او ہک ݙینہوار آسی، ایڈمٹ تھیسی، اوکوں بے ہوش کریسوں، او اپݨا بلڈ ݙیندا، اوکوں ولا چھٹی ہوسی۔ دوائی ݙیسوں، کوئی ہفتہ کھن کھاسی، ولا اوندا بلڈ بݨدا رہسی، کوئی وائٹ سیل ہوندے یا جیڑھا کوئی ڈاکٹر مزید زیادہ پتہ ہے۔ تے اوکوں کوئی کہیں قسم مسئلہ نہ تھیسی، ایندی جیڑھی کیموتھراپی تھیسی، ایندے وال، ایندا سسٹم سارے مطلب کہ ہک دفعہ تاں ختم ہو ویسی، وت ولا نویں شروع توں سٹارٹ تھیسی۔ باقی اساں کوشش لڳے پئے ہیں، تہاݙے دعاواں دا صدقہ، زندگی موت میرے مالک دے واسطے۔ لوگ ہٹکیندے وی ہن، لوگ آہدے وی ہن۔ ڈھیر سارے لوگ ہن جیڑھے آہدے وی ہن، جیڑھے ہٹکیندے وی ہن۔ باقی اگر اساں لوکاں دے ڳالھیں تے کھڑوں، تے سارا ہاں بندہ اپݨا سسٹم بالکل پچھے ݙیکھ گھنے، کلیئر کر گھنے بھئی یار اساں آیا کہ ساݙے نال بندہ جیڑھا زنانی رہوݨ والی ہے، ساکوں اویل ہے، ساکوں ملدی ہے، نہیں ملدی۔ ٹھیک ہے، ساݙے اساں جیڑھے ݙوہیں ودے ہیں، ݙوہاں the problem ہے، ݙوہاں دا مسئلہ ہے، اساں بیویاں کوں تے ݙوہاں کوں نہ آکھوں، جو ݙوہاں دے ٻچے ہن۔ اللہ انہاں ٻچیاں کوں صحت ݙیوے، دیرگاہ رکھے۔ تے او چھوٹے چھوٹے ٻچے ہن، 2، 2، 4، 4 ݙینہاں دے، 10، 10 ݙینہاں دے ٻئے ٻچے ڄمے پئن۔ اساں ٻئے تاں کوئی مطلب اپݨیاں عورتاں زنانیاں تاں اساں آݨ نہیں سڳدے، مجبوری۔ ہݨ ساݙے نال ٻئی آوݨی کوئی نہیں۔ کوشش کریسوں، بہرحال اتنا مشکلات توں مشکلات تر رہے۔ اڳے بندے میکوں حال احوال ݙتا، انہاں آکھیا یار، تہاݙا 10 دفعہ روح آکھسی۔ تو بھئی اساں اے بون میرو ٹرانسپلانٹ نہ کہ ذرا مشکل ہے۔ باقی رہی ڳالھ دی پیسیاں دی، پیسیاں دی اللہ دے حکم نال او تاں بندہ سسٹم کوئی وی ہووے نا، اگر پوری زندگی بندہ ایویں تیار رہوے بھئی یار میں جیڑھے نا عمرے تے ویساں تے میں ویساں تے ویساں، جݙاں تے سبب بݨدے عمرے تھیندے۔ اللہ دے حکم نال سارا سبب بݨدا ویسی۔ ایندا تساں ساݙے نال پیار محبت جیڑھا ݙکھیندے وے، او تہاݙا اساں احسان مند ہیں۔ تے اوندے بعد اے جیڑھا سسٹم ٹھیک یا کامیاب، اے ہوندا ایویں ہے، کوئی کم ہی ہووے، کجھ ہٹکیندن، کجھ آہدن۔ جیڑھے ہٹکی کھڑن ݙٹھے، تاں جو میں آکھا ہی نہ کرو۔ جیڑھے آکھی کھڑن ݙٹھے، میں تو تساں کرو جا تساں ہݨ کامیاب تھی نہ ڳئے۔ ہݨ جیڑھا ہٹکی کھڑے، او کن ویندے مرے توں ہٹکے نہ آویں۔ میں تاں اڄ میرا ٻچہ ٹھیک تھی ڳئے۔ انہاں آکھیا یار میں آکھاں متاں ہی ٹھیک ہووے۔ ٹھیک ہے، ہݨ اوکوں آہدے تے آہدے میکوں تاں ایں ڳالھ دا پتہ ہے تیݙا ٻچہ ٹھیک تھیوݨے تھیوݨے۔ لہٰذا ݙوہیں آپشن۔ ہݨ بندہ جاندا مویا پئے، پریشان ہے، روندا بھاڳدا بیٹھے، لیکن آوݨ والا جیڑھا اوکوں دا ݙکھ شریک تھیندے، او پچھدے یار تساں موئے پئے ہاوے، تساں ایندا پتہ ہی کوئی نہیں کیتا، تساں سویر نہ اٹھے تے مویا پیا، اے کوئی طریقہ کار ہے، فلاں، مطلب کہ ڳالھیں مزید انہاں سݨیاں پئین۔ یا کوئی کہیں قسم اگر اساں کہیں دی ڳالھ سݨا، اگر اساں اے ہک عام جئی دیوار بݨیندے، میں خود ذاتیات گھر دی تو ڳالھ ݙساں، میں اپݨی دیوار بݨی ہے، میں جو یوں ہی بݨا کھڑی، میرا اپݨا رشتہ دار ہے۔ آپ دے رشتہ دار آہدے کہ یار ایویں ہے، اے دیوار تھوڑی جئی انتے ہووے نا، 4 انگل، 4 انگل دا تے 4 انگل نہ ہووݨ دا کوئی مذائقہ نہیں۔ ایں نہ ہووے تے ایں ہووے۔ میں آکھیا بالکل ایویں ہے۔ انہاں آکھیا ٹھیک ہے، وا پٹو ایکوں۔ میں آکھیا پٹینے ہیں، ہک شرط تے پٹینے، اے سارا سامان پٹ گھندے ہیں۔ جیڑھی مستری دی مزدوری ہے، جیڑھی سیمنٹ ہے تے جیڑھی ایندا سسٹم انتے کرنے اوندی خیر ہے، او توں چا ݙے، میں پٹ گھندے جے۔ نہ، نہ، ایں نہ، ایں وت ٹھیک کھڑی ہے۔ میں آکھیا ہݨے ہݨے ٹھیک تھئی ہے، ہݨے تاں کہ پٹ گھندے جے کرو۔ کوئی مکان پیسو، کہیں قسم دی عوام دے مشورے تے ایویں ہوسن نا، بے بہا تساں انہاں لوکاں دے مشورے تے نہیں کرنا۔ لوکاں دے اگر اساں مشورے تے کھڑوں تے لاہور نہ آواں۔ ݙوجھا، گھر دے وچ ہی بندہ سسٹم سارا ݙیکھ گھندے، گھر دے وچ وی فی الحال تاں منع کریندے پئن کہ تساں چھوڑو، ایں ڳالھ کوں نہ کرو۔ ٹھیک ہے، اے پراسس مشکل ہے، بہت مشکل ترین ہے۔ باقی زندگی موت میرے مالک دے واسطے، میرا مالک جیڑھلے، اساں آندے پئے سفر نہ کر سڳوں یا واپسی نہ ونڄ سڳوں، تے تقریباً ساݙا 6 توں 7 گھنٹے سفر ہے لیے دے وچوں اتھاں لاہور۔ ویڈیو ساری اہم ہے، ساری تساں ݙٹھی ہے یا ݙیہدے بیٹھے وے۔ اللہ پاک تہاݙے تے راضی ہووے، وسدے رہو، آباد رہو۔ والسلام۔ اویس ملک، کوئی آکھݨا چاہسیں پیغام صحت دے بارے؟ ہاں۔ ٻول۔ جیڑھے بیماری تقسیم ہن، انہاں واسطے ڳالھ رکھی سے۔ اساں سوچ رکھی ہے، اساں آکھے بھئی ویڈیو بݨیسوں ضرور۔ ہݨ آواز چڑھ ڳئی ہے، ہݨ ݙیکھ گھنو۔ یکی ویٹوں آواز لیندے پئے ہیں۔ میں ایندی تشریح کر چھوڑاں، جیڑھے تقسیم ہن، مطلب جیڑھے بیماری اچ مبتلا ہن، انہاں واسطے اساں ویڈیو لائی ہے، تے جیڑھے ساݙے ݙیہدے کھڑے ہن، اساں انہاں واسطے لائی ہے، او حال احوال دل دا اندر سچا ہووے۔ ایہا ڳالھ میں کہیں اڳے کیتی ہے، جیڑھا میݙے نال آوݨ والا بندہ ہا، اعجاز حسین۔ ایندے بھراواں کوں، ایکوں میں سارا انفارم کر کے آیاں، کاکا، اے اے پراسیس گزرنا پوسی۔ اے آہدے یار، آکھے میری بیگم تاں آ نہیں سڳدی، میرا مسئلہ ہے، میں 10 ݙینہہ دا میری ٻچہ ڄما پئے یا ٻچی ڄمی پئی ہے، میں اے تے مسئلہ، میں آکھیا یار، ایں ڳالھ تے علم ہووݨا چاہیدا ہے۔ کل کوں توں آکھیں میکوں سلیم پھسائے یا میں اویس ملک دے بارے تھی آ ڳیا۔ ہاں، اگر تیکوں مشکلات ہے تاں ساکوں نہ گھنسیں، جے تیکوں فائدہ تھیوݨے تاں سارا آکھݨے کہ یار اللہ انہاں دا بھلا کرے۔ ایں اویس ملک ٻچے دے پاروں اے ویڈیو شیڈیو بݨیندا ہا تے اساں جیڑھے نا کامیاب تھئے تے ایں دے پاروں تھئے۔ تاں اللہ پاک ساریاں کوں کامیاب کرے۔ تے کوشش ایہا ہے کہ اساں صحت گھنوں۔ ہݨ وت او آہدن بھئی زندگی، میں ڈاکٹر صاحب کوں آکھیا، میں ڈاکٹر صاحب، ایویں کی اویس ملک کجھ نہیں سی۔ میں آکھیا یار اوندے تاں بون میرو ݙیوݨ والا تاں مسئلہ ہیوے کونا۔ ایندا مسئلہ کہ کیموتھراپی تھیوݨے، صاف ظاہر مسئلہ تاں آوݨا ہے۔ ٹھیک ہے، باقی تساں آکھو نا، او آہدے بھئی سب توں زیادہ موت، سب توں زیادہ موت جیڑھی آوݨ والی ہے ایکسیڈنٹ ہے۔ جیڑھی تساں گاݙیاں چلاوݨ، تساں ٻاہروں ونڄ کے ݙیکھو، گاݙیاں بند تھی ڳیاں، کاراں کونی چلدیاں کھڑیاں، بساں کونی چلدیاں کھڑیاں، میں کیہا چلدیاں کھڑیاں، اوں آکھیا ریشو ودھ ڳئے۔ ہاں، اگر جتھاں موت ہے، بندہ رک ونڄے، وت ہے۔ پتہ ہے، پورے علم، پورے پاکستان کوں علم ہے، ہر کہیں کوں دنیا دا علم ہے بھئی سب توں زیادہ جیڑھی موت آندی ہے، ٹریفک دی وجہ توں آندی ہے۔ اے روڈ ایکسیڈنٹ۔ تساں روڈ ہݨ کونی چلدے پئے، روڈ اڳے کن ڈبل تھی ڳئے۔ لہذا میں کہیں دی کوئی گارنٹی ہوں، گارنٹی نہیں ہے۔ میں پاکستان دا تے لاہور دا وݙا ڈاکٹر ہاں۔ توں میں ایݙی پوسٹ تے بیٹھا، لکھاں روپے تنخواہ ہے۔ تساں خیر، او پہلے ساݙے نال نہیں بیٹھا الویندا، اردو الویندا، پچھے میں حال احوال کیتا، میں کہا اویس ملک ویڈیو بݨیندے، بݨیندا سرائیکی بݨیندا، حال احوال کرو۔ کیونکہ تساں میکوں ایندی ہک ݙیہاڑ دی میری اپݨی گارنٹی ݙیو، سویرے میں کرسی تے آ ویساں۔ میکوں رستے کجھ نہ تھیسی، میں گھر ویساں میں ٹھیک ہوساں، میں اتھاں آساں میں ٹھیک ہوساں، وت میں گارنٹی ݙیناں۔ اتھوں نال جواز ہی کوئی ٻولݨ دا۔ یا ایہا ڳالھ اساں آپ نے خود نال سوچی، اساں بس توں سفر کر کے آئے ہیں، واپسی ول سڳدے نہ ول سڳدے۔ او مالک ملک ہے۔ کل نفس ذائقۃ الموت، اے قرآن دی آیت، اے اللہ پاک نے اتاری ہے کہ جیڑھی جان ڄمی ہے، ہک دفعہ اوکوں آوݨی ہے موت، جڑی بوٹی ہے، جیندے جان ہے، جیندے جان ہے، اوں ہک دفعہ ونڄݨے۔ بھاویں کوئی جڑی بوٹی ہے، بھاویں حیوان ہے، چرند ہے، پرند ہے، دنیا دی کوئی شے وی ہے۔ تے باقی حال احوال تہاݙے میں سامݨے رکھ ݙتے ہیں، پوری دنیا دے۔ دعائیں یاد کریسو۔ والسلام۔